बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अगर किसी शख्स पर दुनिया का किसी भी किस्म का ख़तरनाक जादू हो, जिन्नात हो, नज़र बद के असरात हो, इंशाअल्लाह ताला इस दुआए काब की बरकत से मुकम्मल तौर पर ख़त्म हो जाएंगे। इसके अलावा शयातीन से, जिन्नात से, हासिदीन के हसद से, काले इल्म से, तावीज़ात से हिफाजत के लिए, बीमारियों से शिफा के लिए ये दुआए काब बहुत ही मुजर्रब है। इस दुआ को रोज़ाना अपने घर और कारोबार में बाआवाज़ बुलंद सुने। इंशाअल्लाह ताला इसकी फ्यूज़ व बरक़ात चंद ही दिनों में आप अपनी आंखों से देखेंगे। इस दुआ के दौरान आप तवज्जो से, दिलो यकीन के साथ बैठें और इसको नहायत ही तवज्जो के साथ समाअत फरमाएं और कमेंट में आमीन लिखकर आप भी इस दुआ के अंदर शामिल हो जाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अऊज़ु बिवजहिल्लाहिल अज़ीमिल्लज़ी लैस शैउन अअज़म मिन्हु व बिकलिमातिल्लाहि त्ताम्मातिल्लाती ला युजाविज़ुहुन्ना बर्रुन वला फ़ाजिरुन व बिअस्माइलिल्लाहिल हुस्ना कुल्लिहा मा अलिमतु मिन्हा व मा लम अअलम मिन शर्रि मा खलक़ व बरअ व ज़रअ। अऊज़ु बिवजहिल्लाहिल अज़ीमिल्लज़ी लैस शैउन अअज़म मिन्हु व बिकलिमातिल्लाहि त्ताम्मातिल्लाती ला युजाविज़ुहुन्ना बर्रुन वला फ़ाजिरुन व बिअस्माइलिल्लाहिल हुस्ना कुल्लिहा मा अलिमतु मिन्हा व मा लम अअलम मिन शर्रि मा खलक़ व बरअ व ज़रअ। अऊज़ु बिवजहिल्लाहिल अज़ीमिल्लज़ी लैस शैउन अअज़म मिन्हु व बिकलिमातिल्लाहि त्ताम्मातिल्लाती ला युजाविज़ुहुन्ना बर्रुन वला फ़ाजिरुन व बिअस्माइलिल्लाहिल हुस्ना कुल्लिहा मा अलिमतु मिन्हा व मा लम अअलम मिन शर्रि मा खलक़ व बरअ व ज़रअ। अल्लाहुम्मा अजिरनी मिनन नार। अल्लाहुम्मा अजिरनी मिनन नार। अल्लाहुम्मा अजिरनी मिनन नार। अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत खलक़तनी व अना अब्दुक। अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत खलक़तनी व अना अब्दुक। अल्लाहुम्मा अंत रब्बी ला इलाहा इल्ला अंत खलक़तनी व अना अब्दुक। बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मअ अस्मिहि शैउन फिल अर्दि वला फिस समाइ व हुवस समीउल अलीम। बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मअ अस्मिहि शैउन फिल अर्दि वला फिस समाइ व हुवस समीउल अलीम। बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मअ अस्मिहि शैउन फिल अर्दि वला फिस समाइ व हुवस समीउल अलीम। रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लामि दीना व बिमुहम्मदिर रसूलन नबिय्या। रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लामि दीना व बिमुहम्मदिर रसूलन नबिय्या।
رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا نبيا. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أعوذ بك من الهم والحزن، وأعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من الجبن والبخل، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن، وأعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من الجبن والبخل، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. حسبنا الله ونعم الوكيل. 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 رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري. رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم اكفني بحلالك عن حرامك، وأغنني بفضلك عمن سواك. اللهم إني أعوذ بك من الكفر والفقر، وأعوذ بك من عذاب القبر. لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر، وأعوذ بك من عذاب القبر. لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر، وأعوذ بك من عذاب القبر. لا إله إلا أنت. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. بسم الله على نفسي وديني. بسم الله على أهلي ومالي وولدي. بسم الله على ما أعطاني الله والله ربي، لا أشرك به شيئا. الله أكبر. الله أكبر. الله أكبر. وأعز وأجل وأعظم مما أخاف وأحذر الزجارك وجل ثناؤك ولا إله غيرك. اللهم إني أعوذ بك من شر نفسي، ومن شر كل شيطان مريد، ومن شر كل جبار عنيد. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش الكريم. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض، ولا يعوده حفظهما، وهو العلي العظيم. حاميم. تنزيل الكتاب من الله العزيز العليم، غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول.
لا إله إلا هو إليه المصير. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. يا الله يا رحمن يا رحيم يا كريم يا شافي يا الله يا كافي يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا حفيظ يا الله يا قاضي الحاجات يا دافي البلديات يا منان يا حنان يا حي يا قيوم يا الله يا ودود يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. لا إله إلا الله محمد رسول الله.